ہر مذہب والے کا یہ دعویٰ ہے کہ میرا مذہب
چاہے کوئی ہندو ہے، سکھ ہے، یہودی ہے، نصرانی ہے، مجوسی ہے، اہل حدیث ہے، دیوبندی ہے، شیش امامی ہے، آغا خانی ہے، جیڑے مذہب تے بھی کوئی ہے، اس دا یہ دعویٰ ہے کہ میرا مذہب بولا تو جا میرے دوستو پڑھنا لینی ہے کس ماں ہو دی بال دلیر ہوں دن بال بوز دے گا بال ادھے دلیر ہوں دن انہوں دن بولو نہ بولو سلوات پڑھو نہ پڑھو نارا مارو نہ مارو انہوں دی صحت کے کوئی اثر نہیں تے بال بندے ہوں دن بوز دن بولو تو کچھ پڑھ دن نہ بولو تو نہیں پڑھ سکتے میں دلیر ہے جو نام ہے بول دن سلوات پڑھو ایک پڑھو ہر مذہب والے دا دعوی کہ سارا مذہب حق اور اس نو اے حق حاصل کہ وہ آکھے سارا مذہب کیوں اگر وہ حق نہیں سمجھدا تو اس مذہب دی ہے کیوں جی جدا ہر کسے نو اے حق حاصل ہے کہ وہ آکھے سارا مذہب حق کے علی دے غلاماں نو اے حق حاصل نہیں کہ اے آکھے سارا مذہب ہی حق نہیں تسی میں نہیں دسو اے جڑے اگلے دن نارا سناونا ہے تے پچھلے نو معافی انہاں نہیں سنا جناب جنہاں دے کول سند کوئی نہیں وہ تا دن ساڈا مذہب حق کے تے جنہاں دے کول سند ہی ہے بھائی تے اے سند کہیں دتی ہے حسنین دے نانے تے فرمایا نس الحق ما علی و علی ما الحق حق علی نالے علی حق نالے خوش نصیب ہے اس رستے تے جڑا پیغمبر آکھے حق کے زندگی لمبی ہو زندگی لمبی ہووی اولاد مطیع نہ ہووی بیوی فرما بردار نہ ہووی تے دل چ علی وی نہ ہووی او بد نصیبا دنیا تے نام میں سارے تو سن سان نارا میں صحیح کنے نوں نہ کرے سان سلامت ہو آباد ہو زندگی لمبی ہووی اولاد مطیع نہ ہووی بیوی فرما بردار نہ ہووی تے دل چ علی بھی نہ ہوئی او بد نصیبا نہ جمیا اس دا دعا روکی سنا وچ زندگی چھوٹی ہوئی اولاد مطیع ہوئی بیوی فرما بردار ہوئی موت لا یموت تے گزارا ہوئی ہک ڈنگ دا ہوئی تے ہک دا نہ ہوئی لیکن دل چ علی دے شہر شاہ ہوئی شاہ پور دا خوش نصیب مومن دسا اور کے مگدا ہے لکھ سارے سارے ہاتھ کھڑا کر کے ایمان قوت نال کائنات دے امیر علی ولی دا نعرہ بلند کر علی عظمت پوچھنی ہے تو روز جزا تے دیاں تو پوچھ عام الفیل دے زمان تو پوچھ فوج پاکستان دے تمغہ نشان تو پوچھ
ਦਾ ਕੁਰਾਨ ਦੇ ਨਾਮ ਮਿਕਦਾਦ ਸਲਮਾਨ ਤੋਂ ਪੁੱਛ ਦੁਨੀਆਂ ਦੀ ਅਸ਼ੀਆ ਸਾਹਬਾ ਨੂੰ ਨਹੀਂ ਮੰਨੇ ਦੇ ਮੈਂ ਸਹਾਬੀ ਦਾ ਮਨ ਹੀ ਨਹੀਂ ਸਹਾਬੀ ਦਾ ਮਾਨਾ ਕਿਆ ਹੈ ਸਾਥ ਦੇਵਣ ਵਾਲਾ ਸਾਥ ਕੋਈ ਨਾ ਦੇਵੇ ਕਸੂਰ ਸ਼ੀਆਂ ਦਾ ਹੈ ਮੈਂ ਆਦਾ ਜੇ ਅਲੀ ਦੀ ਅਜ਼ਮਤ ਤੇ ਸ਼ਾਨ ਪੁੱਛਣੀ ਹੈ ਕਿਸੇ ਹੋਰ ਤੂੰ ਨਾ ਪੁੱਛ ਆਪਣੇ ਘਰ ਲਗਾਵਾਂ ਅਬੂ ਬਕਰ ਉਮਰ ਉਸਮਾਨ ਤੂੰ ਬਸ ਹੋਰ ਕਿਸੇ ਤੂੰ ਨਾ ਪੁੱਛ ਆਪਣੀ ਮਾਂ ਤੂੰ ਤਾਂ ਪੁੱਛ ਅਜੇ ਹੀ ਨਹੀਂ ਬੁਰੇ ਦੇ ਮੇਰੇ ਨਾਲ ਮੈਂ ਆਪਣੀ ਮਾਂ ਤੂੰ ਤਾਂ ਪੁੱਛ ਮੁਰ ਸਭ ਕੀ ਬੁਲਾ ਮੋਮਨਾ ਦੀ ਮਾਂ ਆਇਸ਼ਾ ਸਿੱਦੀਕਾ ਭਈਆ ਦੀ ਹੈ ਮੈਂ ਪਾਕ ਨਬੀ ਤੋਂ ਸੁਣਿਆ ਫਰਮਾਇਆ ਹੈ ਸਰਵਰੇ ਅੰਬਿਆ ਕਿਆ ਲਾ ਯਜੂਦੋ ਅਹਦੁਨ ਸਿਰਾਤ ਇਲਾ ਮਨ ਖਤਬ ਲਹੂ ਅਲੀਉਨ ਜਵਾਨ ਕਿਆਮਤ ਦਿਨ ਕੋਈ ਮਾਂ ਦਾ ਪੁੱਤਰ ਉਤਨੇ ਤੱਕ ਪੁੱਲੇ ਸਿਰਾਤ ਦੇਰੀ ਨਹੀਂ ਰਹੀ ਸਕਦਾ ਜੇ ਤੱਕ ਹਸਨਾ ਇਹਦੇ ਬਾਬੇ ਦਾ ਲਿਖਿਆ ਪਰਵਾਨਾ ਨਾ ਹੋਏ ਇਹੋ ਜਿਹੀਆਂ ਗੁਜ਼ਰੀਆਂ ਕਿ ਸਾਰੀ ਰਾਤ ਸਿਤਾਰੇ ਨਹੀਂ ਸੁੱਤੇ ਜਿਹੜੇ ਜਿਹੜੇ ਜਾਣਦੇ ਹੋ ਸਿਤਾਰੇ ਨੂੰ ਉਹਦੇ ਸੁਣੇ ਸਾਰੀ ਰਾਤ ਸਿਤਾਰੇ ਨਹੀਂ ਸੁੱਤੇ ਫਰਮਸੀ ਤੇ ਜਾਖਿਆ ਵੰਦਾ ਸਹਾਬੀ ਕਨਜੂਮ ਪੈਗੰਬਰ ਫਰਮਾਇਆ ਮੇਰੇ ਸਹਾਬੀ ਸਿਤਾਰੇ ਦੋ ਰਾਤਾਂ ਨਹੀਂ ਸੁੱਤੇ ਸ਼ਾਹਪੁਰ ਦੇ ਗਯੂਰ ਸ਼ੀਓ ਦੱਸਾਂਵਾਂ ਕਿਹੜੀਆਂ ਦੋ ਰਾਤੀ ਇੱਕ ਉਹ ਰਾਤ ਜਿਹੜੀ ਰਾਤ ਸਿਤਾਰੇ ਲਾਣਾ ਦੇਖੋ ਇੱਕ ਉਹ ਰਾਤ ਜਿਹੜੀ ਰਾਤ ਸਿਤਾਰੇ ਲਾਣਾ ਤੇ ਤੁਸੀਂ ਉਹ ਰਾਤ ਜਦਾਂ ਸਵੇਰੇ ਅਲਮ ਮਿਲਣਾ ਜਿਹੜੀ ਰਾਤ ਸਿਤਾਰੇ ਲਾਣਾ ਖਾਨਾ ਵਾਹਿਦੀ ਹੁਜਤਾ ਹੋਣੀ ਖਾਨਾ ਵਾਹਿਦੀ ਇੱਕੋ ਘਰ ਦੇ ਰਿਸ਼ਤੇ ਦਿੱਤੀ ਬੈਠੇ ਸਾਡੇ ਘਰ ਨਲਾਸੀ ਅਜੇ ਨਬੜੇ ਸਾਡੇ ਘਰ ਨਾਲ ਅਸੀਂ ਤਾਂ ਕਹਿੰਦੇ ਸੁਣੋ ਵਤਰਾਏ ਤੇ ਬਰੇ ਕੇ ਤ੍ਰਿਆ ਨਾਰਾ ਆਇਆ ਦੋ ਰਹਿ ਗਏ ਜੀ ਸਾਡੇ ਘਰ ਨਾਲ ਅਸੀਂ ਤਾਂ ਕਹਿੰਦੇ ਘਰ ਦਾ ਸੀ ਜੀ ਮੇਰੇ ਪੀਰ ਅਮੀਰ ਤੂੰ ਹੀ ਪੁੱਛਣ ਲੱਗਿਆ ਪੁੱਛਿਆ
میرے پیر امیر تو ہی پوچھے نے یا علی ستارہ کہندے گھر لے سی، اے جواب میرا نہیں ہے، میرے والد صاحب نے فرمایا اے ہاں ہاں پوچھے نے میرے پیر امیر تو یا علی ستارہ کہندے گھر لے سی، فرمایا نے میرے گھر لتھا خالق دا شکر ادا کرے سا، میرے غیر دے گھر لتھا اس دی عدالت دی گواہی دے سمجھ آنی پئی نے تے دوئی کیڑی رات جدا سویرے نو علم ملنا جی 39 دی گزر گیا صدقے صدقے سنی بیٹھے ہو باقی سارا کچھ دستر خان دے دشمن جی 39 دی گزر گیا چلی میں دیو جی چلی میں دیو ہن روح اٹھیا جڑا ہمیشہ اٹھدا جناب جس ویلے ٹرے نا تے پیغمبر ایک شرط چلائیے فرمایا لو تے یرن الرایت غدن رجلا قرارا کل دے دیو میں انا مسنو دے سان جڑا مرد ہوسی مرد ہر کسی لڑے لیکن جڑا ہوں جوان پہ آدھا ہے نا قسم ہے اس ذات کی جس کے قبضہ ہے قدرت کائنات دی جان ہے اس نال نہ لڑے کیوں اس نال کیوں نہ لڑا اس آمن والے کی پریشانی میں تیور دسے جو نہ بچتے نہ بچے وہ آتا تین کی میں پتا ہے تین کی میں پتا ہے وہ آدھی یہ گل سن اگے جتنے ہی آتے رہے نا کسی ویلے کوئی سجے ویدا کسی ویلے کھبے کسی ویلے اگے کسی ویلے پیچھے لیکن جڑا ہوں پہ آتا ہے نا اللہ کی قسم اس کو اپنی بہادری تے شجاعت کا ایڈا مان ہے اپنی بہادری میرا
میں اگے پیچھے یاد نہیں ہوندا جس لے نماز پڑھدا نا گھر دے جڑا کوئی سودا سلب دس چھڑے نے میں اس ویلے یاد آندا سارے کام میں اس ویلے یاد آندے میں کہ گل سنوں تو نماز نو نماز سمجھ کے نہیں پڑھ سرکار امیر علیہ السلام نو پنڈلی اچ پنی اچ تیر لگ گیا کڈھے دے نکلدا نہیں باغ نبی کول پوچھیا نے سرکار دساو تیر کڈھے دے جناب امیر نو لگ گیا نکلدا نہیں فرمایا نے ہون نہ نکل سی اے اس ویلے نک سی جس ویلے علی نماز پڑھدا سبحان اللہ اے اس ویلے نکل سی جڑے لے علی نماز پڑھدا کھڑوتا ہوے اس ویلے علی نو پتہ ہی نہیں ہوندا علی ایڈا پنا توحید ہوں دے اتنا بڑا رابطہ ہوں دے سمجھ آنی پئی نہیں اوے تیرا پیر علی علاوہ نوافل فریضہ تہجد ہزار رکعت نماز روزانہ پڑھے تے تو دو رکعت نماز ہی نہ پڑھے تے وہ چوہے مار گولی آمن تیرے واسطے اور کیا نہیں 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 یہ جو نارا نہیں سارے سنے تو میں کہا کرے تھے اپنے پسند کرے مومن بھرا واسطے پسند کرے یہ نہ ہو اس کے کتے تلے ریشم کے بچھانے مومن بھرا کی دھی کا سر کا دوپٹا نہ ہو تیرا کتا بیمار ہوے اس دا علاج ولایت وچ ہوے بھرا دا پتر بھتریا منہ وچ خون تھک کے علاج دے پیسے نہ ہوے تیرے ترکے تے لنگن یا خدا دیتا ہی غریباں نال وڈ دکھا فرمایا المال مالی والفقراء یالی مال میرا مال ہے فقیر میرے یال ہیں جس نو دیتا ہے مال اس دا امتحان ہے چند دن واسطے وہ امین ہے یا خائن ہے منبا خلاف مالی علی علی جڑا میرے دتے ہوئے مال بخل تے کنجوسی کریندا ہے فوت خدا النار فلا ابالی جس جرم دی سزا ہے میں اس نو جہنم بھیجا میرے کول کون پوچھنا ہے اللہ کوئی صفتا مومنا دی اسا اپ بنائی ہے روئی سن سو بسم اللہ اسا مومن کس نو ا دے کس نو کن مومن ا دے اس گلابا پایا ہوا ہوے کنٹھا پایا ہوا ہوے جناب چمتا ہاتھ چ ہوے لٹ رکھی ہوئی ہوے بھنگ پیندا ہوے جوا کھیڈدا ہوے تاس کھیڈدا ہوے شطرنج کھیڈدا ہوے شراب پیندا ہوے نماز کدی پڑھی نہ ہوے روزہ کدی رکھیا نہ ہوے زکات کدی دتی نہ ہوے حج واجب ہوے کیتا نہ ہوے سویرے اٹھیندا ونجے جی اس طرح پٹھے نال داڑھی منا کے شریعت رسول دی قطر کر کے چھلیا آلو بنیا بیٹھا ہوے کنڈیاں مچھا ہونے وڈیاں ٹبا ہونے چادر گھلیندی آنی ہوے دو تازی کتے نال ہوے سگریٹ ہاتھ وچ لا کے اساں علی دے غلام ہیں لکھ دی لعنت تو علی دا مجلس تے نہ گیا کر نکاح ترٹ ویسی تیری تھی بھین ننگے سر بازار پھرائی بنیا تیرے کول پوچھا اے ہر گلی دے موڑ چ مگدی گئی ہے میں چادر دے اگلے موڑ کوئی اے یو دی ماں بھائیں جیڑی ننگے اٹھ دی کٹ کرائے سکے
ਸੰਗਤ ਬਣਾ ਨਹੀਂ ਕੀਤੀ। ਹਾਥੀ ਬੱਚੋ ਹਾਏ ਸਾਡੇ ਪਰ ਹਾਥੀ ਵੱਧੇ ਹੋਣ ਕਿਸਮਤ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦੀ। ਆਦੀਆ ਸਜਾ ਦਾ ਕੀ ਕੋ
ਪਈਆਂ ਨਹੀਂ ਦੁਆ ਮੰਗੋ ਸਾਲਾ ਕਿਸੇ ਗਰੀਬ ਦੇ ਘਰ ਨੂੰ ਅੱਗ ਨਾ ਲੱਗੇ ਜੇ ਅੱਗ ਲੱਗੇ ਪੁੱਛਾ ਵਾਲਾ ਲੈ ਮਰ ਦੋਵੇਂ ਨੂੰ ਪਾਣੀ ਵੀ ਹੋਵੇ ਨਾ ਭਾਈ ਚਲੇ ਕਰਬਲਾ ਜ਼ੈਨਬ ਦੇ ਖੇਮ